رأينا فيه اتحاد المسلمين واجتماعهم على قلب رجل واحد. الحمد لله الذي حقق لنا مقصدا عظيما من مقاصد الإسلام من الوحدة والاجتماع والائتلاف ونبذ الفرقة والخلاف. وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله الطيبين الطاهرين وصحابته الغر الميامين والتابعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله تعالى وبركاته. تفضل इमाम साहब ने खुतबा मसनूना पढ़ा और आपके इस इज्तिमा के लिए दुआ या कलिमात के साथ इस अपनी गुफ्तगू का आगाज फरमाते हुए आप सबको सलाम किया। إننا اليوم نبتهج بحضور ختام هذا المؤتمر العظيم بعد 3 أيام من الكلمات الطيبة النافعة ومن المحاضرات ومن لقاءات العلماء من كل أنحاء العالم الذين اجتمعوا على كلمة سواء. وفي هذا المؤتمر تحقق التآلف والمحبة والإخاء، وظهرت فيه مظهر من مظاهر المسلمين في رغبتهم في السلام ورغبتهم في المحبة والمودة والاجتماع. आज का ये इज्तिमा 3 दिन मुसलसल रहने के बावजूद जिस एहतमाम के साथ आप और इस्तिकामत के साथ आप खड़े रहे, इस इज्तिमा ने इंसानियत को अपने दरमियान इत्तेहाद, सलामती, अमन का पैगाम दिया है और इंसानियत को पैगाम खैर पहुंचाया है। إن الاجتماع مقصد من مقاصد الإسلام، والله تعالى يقول: واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا، ويقول: ولا تنازعوا فتفشلوا وتذهب ريحكم واصبروا إن الله مع الصابرين. ويقول سبحانه: وإن هذه أمتكم أمة واحدة. ولا يمكن أن يكون الاجتماع والاتفاق إلا على كتاب الله تعالى وسنة النبي صلى الله عليه وسلم. ये इज्तिमा आज हमें इस बात का पैगाम दे रहा है कि कुरान करीम की आयत करीमा कि वला तनाज़उ फतफशलू के आपस में मत एक दूसरे से उलझो ताकि तुम नाकाम न हो जाओ। और कुरान करीम का ये आयत करीमा ये पैगाम दे रही है कि ये उम्मत वाहिदा है और यही आज के इस इज्तिमा का अहम तरीन पैगाम है। إن جمعية علماء الإسلام قد قامت بجهود عظيمة في نقل هذا الدين وتعليمه، وجهودها العظيمة في المدارس والجامعات وفي تعليم القرآن وشرح السنة النبوية وفي تعليم أحكام الشريعة، جهود عظيمة حفظت هذا الدين. وقد قامت هذه الجمعية وعلماؤها منذ 100 عام بجهود يشكرون عليها، فجزى الله علماءنا خير الجزاء، ورحم الله من مات منهم، ووفق الله من بقي منهم. ونسأل الله عز وجل مزيد التوفيق لهذه الجمعية ولكل العاملين لخدمة को खराज तहसीन पेश करता हूँ कि इन्होंने मदारिस इस्लामिया की सूरत में किताब व सुन्नत की हिफाजत की। मैं जमीयत उलमाए इस्लाम की इस जिद्दोजहद को और मदारिस के इस क़याम को कि इन्होंने मदारिस का क़याम अमल में लाकर किताब व सुन्नत की तालीम को आम किया और इनको इस जिद्दोजहद पर कलिमात तहसीन व तबरीक पेश करता हूँ। كما أن العلماء في هذه الجمعية وغيرها يقومون بجهود كبيرة في شرح الإسلام وبيان حقيقة الإسلام، وأنه يدعو إلى التوحيد والحق والعدل، وأنه دين السلام ودين الرحمة
وأن الله تعالى قد بعث رسوله صلى الله عليه وسلم رحمة للعالمين وهداية للعالمين وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا وهاديا وبشيرا يدل الخلق على الخالق ويرحم الناس ويخرجهم من الظلمات إلى النور ويتطلب الرحمة لكل العالمين. فالعلماء يقومون بتوضيح هذه الصورة المشرقة للإسلام، وأن الإسلام بعيد عن التطرف والتعصب وبعيد عن الغلو والتطرف، وأن الإرهاب المذموم ليس من الإسلام، وأن قتل الناس والتفجيرات والتخريب وتدمير الممتلكات وتخويف الناس ليس من الإسلام. इस तरह उलमाए दीन की बेपनाह कुर्बानियां, जिनमें से बहुत सारे लोग अपना किरदार अदा कर कर अल्लाह को प्यारे हुए, और वो लोग जो आज उसी जुहूद के अंदर लगे हुए हैं, ये दीन सलामती का है, ये दीन अमन है, और नबी अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम नबी रहमत हैं और लोगों को रहमत का दरस दिया। उलमाए किराम ने नबी अलैहिस्सलातो वस्सलाम की इन्हीं तालीमात को लेकर आगे बढ़े और लोगों को दर्स दिया और बताया कि दीन का ताल्लुक किसी दहशतगर्दी के साथ, किसी फिरकावारियत के साथ, किसी असबियत के साथ दीन का ताल्लुक नहीं है। ये दीन पूरी इंसानियत के लिए खैर का दीन है। إن هذه المدارس الدينية المنتشرة في بلاد الإسلام وكذلك علماء الإسلام والمنتسبين إلى العلم الشرعي هم سبب في حفظ السلام وتوعية الناس بالتوسط والاعتدال ونبذ التعصب والتطرف والغلو والإرهاب. मदारिस इस्लामिया जिनका वजूद इस वक्त पूरी दुनिया के अंदर फैला हुआ है, यही मदारिस इस्लामिया की तालीमात हैं कि जो लोगों को गुलू से, इंतहा पसंदी से और दहशत गर्दी से दूर रखने की तालीमात दे रहे हैं। وهذه المدارس وهذه الجامعات والجمعيات قام عليها رجال مخلصون بذلوا جهودهم وأوقاتهم وأموالهم لخدمة الإسلام والمسلمين، ونحن نقدر في كل مكان وفي بلاد الحرمين الشريفين نقدر لهؤلاء العلماء جهودهم العظيمة في خدمة الإسلام والمسلمين. मदारिस दीनिया जो दुनिया भर में फैले हुए हैं, यही मदारिस दीनिया खैर का सबब हैं, और ये मदारिस दीनिया और वो जमात जो जमात दीनिया है, जिस तरह जमीयत उलमा है, ये वो हैं कि जो हक की तालीम लोगों तक पहुंचा रहे हैं, और हम इनकी इन तालीमी और इनकी इल्मी इन दीनी खिदमात को इज्जत की निगाह से और तकरीम की निगाह से देखते हैं। وكذلك ارتباط هؤلاء العلماء بعلماء الحرمين الشريفين، وإن من حسن الفأل وإن من الأمور الطيبة التي نفرح بها ونتفاءل بها أن يرتبط العلماء في باكستان وفي الهند وفي كل مكان، أن يرتبطوا بمهبط الوحي ومتنزل الرسالة وبالكعبة المشرفة وبالمدينة المنورة. هذا الارتباط الذي يدل على أننا أمة واحدة ومصدرنا واحد ومصدر عزتنا واحد، وهو كتاب الله تعالى وسنة النبي صلى الله عليه وسلم. इसी तरह इन उलमा का ताल्लुक हरमैन शरीफैन के उलमा के साथ जिस तरह कायम और दायम है, यही ताल्लुक इंशाअल्लाह अल अजीज इस उम्मत के लिए खैर और बरकत का जरिया बनेगा। وإن العلماء في الحرمين الشريفين والمسؤولين والشعب السعودي في المملكة العربية السعودية كلهم يكنون لكم بالغ المحبة والتقدير والتشجيع على ما أنتم فيه من خير، ويتمنون لكم ولبلادكم مزيدا من الرخاء والاستقرار والنماء والازدهار، ويتمنون لهذه البلاد أن يدفع الله عنها الشرور والبلايا
ويضعون أيديهم في أيديكم لأجل النهضة بأمتنا والدفاع عن مقدساتنا. हरमैन के आइम्मा और सऊदी अरब के अवाम आपके लिए दुआ करते हैं कि आप इसी तरह तरक्की और ततव्वुर करें और आप इसी तरह आगे बढ़ते जाएं और इंशाअल्लाह उल अजीज यही तरक्की इस उम्मत के लिए खैर का जरिया बनेगी। وإننا نشكر كل الجهود المبذولة لخدمة الإسلام والمسلمين، وعلى رأسهم هذه الجمعية، جمعية علماء الإسلام، والتي يشرف عليها فضيلة الشيخ فضل الرحمن، والذي يقوم بجهود عظيمة لخدمة العلم والعلماء ولجمع كلمة المسلمين. فإننا نتوجه بالشكر لفضيلة الشيخ فضل الرحمن ولكل العاملين معه من العلماء والمشاركين في هذا الاجتماع، كما نشكر جميع القائمين على تنظيم هذا الحفل والمتطوعين والمحاضرين والإعلاميين وكل من حضر وساهم في إنجاح هذا المؤتمر العظيم، فلهم جميعا الشكر والتقدير والدعاء. हम शुक्रिया अदा करते हैं जमीयत उलमाए इस्लाम की दीनी, इल्मी, सियासी खिदमात का और खराज तहसीन पेश करते हैं हम जमीयत उलमाए इस्लाम के अमीर हजरत मौलाना फजलुर रहमान साहब दामत बरकातुहुम को और उनके जमी रुफका को और उनके मुआविनीन को, जिन्होंने इस मोतमर को और इस इज्तिमा को कामयाब करने में अपना भरपूर किरदार अदा किया, और जितने आप तमाम हजरात तशरीफ लाए आप सब। أيها الإخوة الكرام، إن أعداء الإسلام لا يريدون لكم الخير، ولا يريدون استقرار المجتمعات الإسلامية، ولا يريدون ازدهارها. لذلك فإنهم يعمدون إلى نشر الفوضى والإرهاب وتشويه سمعة الإسلام والمسلمين عن طريق بعض المغفلين الذين يقومون بالإرهاب والتخريب وينسبون ذلك للإسلام والإسلام بريء منه. आज बहुत सारे लोग अपनी तशरीयात करके दहशतगर्दी को फैलाना चाहते हैं, और आज के हम इस इज्तिमा के अंदर इस तरह की हर उस तशरीह को जो इरहाब और दहशतगर्दी का जरिया बन रही है उसको बुरी तरह उसको कंडम करते हैं और उसकी तरदीद करते हैं। إن الإرهاب يسبب الفوضى والتخريب والتدمير ويعطل التنمية ويعطل الناس عن مصالح دينهم ودنياهم. दहशतगर्दी सोसाइटी और मुआशरे और मुल्क के अंदर इक्तसादी तौर पर उसे मफलूक करती है, उस मुल्क की पैदावार को मफलूक करती है। लिहाजा आज मुसलमान सारे मिलकर दहशतगर्दी के खिलाफ एक सफ खड़े हैं। كما أنهم لا يعجبهم ولا يرضيهم أن تتحد أمة الإسلام ولا أن ترتبط بمصدرها الأول القرآن والسنة، لذلك عمدوا إلى قطع الطريق بين الأمة ومحاولة قطع الطريق بين الأمة وبين مصدر تشريعها وهو القرآن والسنة. فإننا نعلم جميعا أن القرآن والسنة وصلت إلينا عن طريق الصحابة رضي الله عنهم، فيقصد بعض الناس إلى الطعن في الصحابة رضي الله عنهم لأجل أن يسقطوا شهودنا وحتى لا نثق بشيء من القرآن والسنة. وإذا حصل لهم ما أرادوا وسقطت الثقة في الصحابة رضي الله عنهم فقد ذهب الدين كله. ये आपको पता है कि हमारा मसदर असासी कुरान और सुन्नत है, और ये कुरान और सुन्नत हमें सहाबा के जरिया से मिला है। और कुछ लोग ऐसे हैं जो सहाबा की जात में तान करते हैं, सहाबा पर तबर्रा करते हैं, और जब सहाबा का एतमाद खत्म हो गया, मजरूह हो गया, तो सारे का सारा दीन इस तरह मजरूह हो जाता है।
لذلك انتبهوا من الذين يريدون قطع الطريق بينكم وبين होशियार रहो कि आपके और नबी अलैहिस्सलातु वस्सलाम के दरमियान रास्ते को काटने की कोशिश की जा रही है, लिहाजा आप पूरी होशमंदी के साथ इसे देखें। إنني أوصي وأؤكد على الاتحاد والائتلاف والاجتماع وتوحد المسلمين والارتباط بمقدساتهم والارتباط بعلمائهم والمحافظة على مدارسهم وعلى علمهم. हम ये समझते हैं कि आज सब हम मुत्तहिद होकर जहां हम अपने मकामात मुक़द्दसा की हिफाजत करें, वहां हमारे दरमियान एक इर्तिबात और एक इत्तिहाद की सूरत हाल सामने रहनी चाहिए। إننا ومع أننا أمة التسامح وأمة السلام وأمة الرحمة وأمة الدعوة، إلا أن ذلك لا يعني أبدا أن نتنازل عن مقدساتنا، ولا أن نتنازل عن عقيدتنا، ولا أن نتنازل عن مبادئنا وقيمنا. बावजूद इसके कि ये उम्मत रहमत है, बावजूद इसके कि इस उम्मत को हमेशा कहा गया कि ये हर मामले से दरगुजर करे, लेकिन इसका ये मतलब नहीं है कि वो अपने मुकामात मुक़द्दसा की हिफाजत से भी आंखें बंद कर ले, बल्कि वो अपने मुकामात मुक़द्दसा और अपने अकीदा और अपने उसूल का दिफा करना हर वक्त समझती है। وإن المسلمين في كل مكان ينظرون إلى بلاد باكستان بمزيد من التقدير والاحترام على موقفهم من العلماء والحكماء والشعب والحكومة، على موقفهم العظيم للدفاع عن الحرمين الشريفين. पूरे आलम के मुसलमान पाकिस्तान की तरफ देख रहे हैं और पाकिस्तान के साथ उनकी उम्मीदें वाबस्ता हैं, और पाकिस्तान उम्मत मुस्लिमा में एक भरपूर किरदार अदा करने और हरमैन की हिफाजत के लिए अपना भरपूर किरदार अदा करने की सलाहियत रखता है। إن الأمة اليوم تمر بأزمات عظيمة ومشاكل كبيرة، وفي مثل هذه الأزمات تتبين مواقف الرجال والمخلصين، ونحن نرى أن الشعب الباكستاني وحكومته وعلماءه قد وقفوا موقفا عظيما يشكرون عليه باستعدادهم للدفاع عن الحرمين الشريفين وعن سنة النبي صلى الله عليه وسلم. हमें ये एहसास है कि ये उम्मत बहुत सारी मुश्किलात से गुजर रही है, लेकिन पाकिस्तान के उलमा और पाकिस्तान के अवाम और पाकिस्तान की हुकूमत ने दिफाए हरमैन के लिए जो गैर मुतज़लज़ल मौक़िफ़ अपनाया है, उस पर हम इनका शुक्रिया अदा करते हैं। أيها الإخوة الكرام، لا أريد أن أطيل عليكم، ولكنني في ختام هذا المؤتمر العظيم أهنئكم جميعا بنجاح هذا المؤتمر، أهنئكم بحسن التنظيم والترتيب والائتلاف وعدم وجود مشاكل بالرغم من وجود الملايين في هذا الميدان العظيم. وقد طفت حول هذا المؤتمر ورأيت جوانبه وتجولت فيه، ودرنا حوله بالطائرة المروحية، ورأينا من حسن التنظيم ما يبهج النفس ويسر المؤمن ويدلنا على أن المؤمنين لا زالوا بخير ولا زال فيهم خير، وأنهم قادرون على تنظيم أنفسهم، وأنهم بالرحمة وبالعدل يستطيعون أن يسيروا أمورهم لا بالقوة والعنف. मैं बात को लंबी नहीं करना चाहता। मैं मुबारकबाद पेश करता हूं इस अजीमुश्शान इज्तिमा के इनेकाद पर। मैं मुबारकबाद पेश करता हूं हुस्ने नज़म पर, हुस्ने तंजीम पर।
मैंने आज इस इज्तिमा का पूरी तरह जायजा लिया हेलीकॉप्टर के जरिए से, और मैं इंतजामात को देखकर और इस एहतमाम को देखकर इसने मुझे बहुत मुतस्सर किया है। और मैं इस इज्तिमा ने यह साबित कर दिया है कि मुसलमानों के आज भी हौसले बुलंद हैं और मुसलमान आज भी उम्मत का दर्द अपने सीनों में रख रहे हैं। أيها الإخوة الكرام، إنني أستغل هذا الجمع العظيم وفي هذا اليوم وفي وقت صلاة الظهر لأن نتوجه إلى الله عز وجل بالدعاء لعل الله تعالى أن يستجيب لنا، فهي فرصة ونحن مجتمعون ونحن عددنا كبير وفينا إن شاء الله من يكون مقبول الدعاء، فنسأل الله عز وجل أن يجيب دعاءنا. मैं इस बड़े इज्तिमा में दुआ करता हूं इस यकीन के साथ और इस उम्मीद के साथ कि इस इज्तिमा में बहुत सालिहीन, बहुत सारे अहलुल्लाह शामिल हैं और यकीनी तौर पर अल्लाह रब्बुल इज्जत उनकी इस दुआ को जरूर कबूल फरमाएंगे। शेख साहब दुआ फरमा रहे हैं, तमाम हजरात पूरे खुशू खुजू के साथ दुआ करें जी। उसके बाद नमाज जोहर होगी जी। بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين، آمين. نحمد الله تعالى ونثني عليه، اللهم لك الحمد كله ولك الشكر كله، علانيته وسره، لا قابض لما بسطت ولا باسط لما قبضت ولا مانع لما أعطيت ولا معطي لما منعت ولا هادي لمن أضللت ولا مضل لمن هديت. اللهم ابسط علينا من بركاتك ورحمتك وفضلك ورزقك. اللهم صل وسلم وبارك على عبدك ورسولك محمد وعلى آله وصحبه أجمعين. نستغفر الله نستغفر الله نستغفر الله نستغفر الله الذي لا إله إلا هو الحي القيوم ونتوب إليه. اللهم إنا عبيدك بنو عبيدك بنو إمائك، نواصينا بيدك، ماض فينا حكمك، عدل فينا قضاؤك، نسألك بكل اسم هو لك سميت به نفسك أو أنزلته في كتابك أو علمته أحدا من خلقك أو استأثرت به في علم الغيب عندك، أن تجعل القرآن العظيم ربيع قلوبنا ونور صدورنا وجلاء أحزاننا وذهاب همومنا وغمومنا. اللهم علمنا منه ما نسينا اللهم علمنا منه ما جهلنا وذكرنا منه ما نسينا، وارزقنا تلاوته آناء الليل وأطراف النهار على الوجه الذي يرضيك عنا. اللهم اجعله قائدنا ودليلنا إلى جناتك جنات النعيم. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. ربنا إنك جامع الناس ليوم لا ريب فيه إنك لا تخلف الميعاد. ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا. ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا. ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا. ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا. ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به، واعف عنا واغفر لنا وارحمنا، أنت مولانا فانصرنا على القوم الكافرين. ربنا لا تؤاخذنا بذنوبنا ولا بما فعل السفهاء منا. ربنا لا تؤاخذنا بذنوبنا ولا بما فعل السفهاء منا. ربنا آمنا بما أنزلت واتبعنا الرسول فاكتبنا مع الشاهدين. اللهم اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان. ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم. اللهم يا حي يا قيوم يا ذا الجلال والإكرام، نسألك باسمك الأعظم الذي إذا سئلت به أعطيت
أن تلطف بالمسلمين في كل مكان. اللهم الطف بالمسلمين في كل مكان وأصلح أحوالهم يا حي يا قيوم يا ذا الجلال والإكرام. اللهم رب جبريل وميكائيل وإسرافيل فاطر السماوات والأرض عالم الغيب والشهادة، أنت تحكم بين عبادك فيما كانوا فيه يختلفون، اهدنا لما اختلف فيه من الحق بإذنك، إنك تهدي من تشاء إلى صراط مستقيم. اللهم يا حي يا قيوم يا ذا الجلال والإكرام أصلح لنا شأننا كله يا حي يا قيوم يا ذا الجلال يا حي يا قيوم يا ذا الجلال والإكرام. اللهم إنا نسألك الخير كله عاجله وآجله ما علمنا منه وما لم نعلم، ونعوذ بك من الشر كله عاجله وآجله ما علمنا منه وما لم نعلم. اللهم ارزقنا مرافقة نبيك صلى الله عليه وسلم في الجنة. اللهم ارزقنا مرافقة نبيك في الجنة. اللهم ارزقنا مرافقة نبيك في الجنة. اللهم يا حي يا قيوم يا ذا الجلال والإكرام اجعل الحياة زيادة لنا من كل خير والموت راحة لنا من كل شر، وتوفنا وأنت راض عنا، وأصلح ذرياتنا ونياتنا يا حي يا قيوم يا ذا الجلال والإكرام. ربنا هب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. ربنا هب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. ربنا اغفر لنا ولوالدينا ووالديهم وأزواجنا وذرياتنا ولجميع المسلمين. اللهم أصلح نياتنا وذرياتنا يا حي يا قيوم يا ذا الجلال والإكرام. اللهم إنا نسألك أن تصلح أحوال المسلمين في باكستان. اللهم إنا نسألك الخير كله لهذه البلاد الطيبة لباكستان. اللهم إنهم مؤمنون بك مصدقون بنبيك صلى الله عليه وسلم، محبون لشريعتك، محبون لأوليائك. اللهم فارزقهم من الخير ما يتمنون. اللهم ادفع عن باكستان الحروب والفتن والمصائب والإرهاب، وادفع عنهم الفقر والمرض والخلاف. اللهم زدهم من الخيرات والبركات، وزد هذه البلاد نماء وازدهارا واستقرارا وأمنا وطمأنينة يا حي يا قيوم يا ذا الجلال والإكرام. اللهم اجعل باكستان عزا للإسلام والمسلمين، وانصر بها الإسلام وانصر الإسلام بها يا حي يا قيوم يا ذا الجلال والإكرام. اللهم الطف بإخواننا المستضعفين في كل مكان. اللهم الطف بإخواننا المستضعفين في سوريا وفي العراق وفي فلسطين وفي اليمن وفي ليبيا وفي أراكان وفي بورما وفي كشمير وفي كل مكان يا حي يا قيوم يا ذا الجلال والإكرام. اللهم إنا نسألك الأمن والأمان لإخواننا في كشمير. اللهم الطف بهم وأصلح أحوالهم وأنزل لهم الأمن والرخاء ورد لهم مظالمهم يا حي يا قيوم يا ذا الجلال والإكرام. اللهم أصلح أحوال المسلمين وأطفئ عنهم الحروب والفتن والبلايا والقتل والإرهاب، وردهم إليك ردا جميلا. اللهم ردنا والمسلمين إليك ردا جميلا. اللهم ردنا والمسلمين إليك ردا جميلا. اللهم إنا نسألك من خير ما سألك منه عبدك ورسولك محمد صلى الله عليه وسلم وعبادك الصالحون، ونستعيذك من شر ما استعاذك منه عبدك ورسولك محمد صلى الله عليه وسلم وعبادك الصالحون. اللهم ما سألناك من خير فأعطنا، وما لم نسألك فابتدئنا. اللهم ما سألناك من خير فأعطنا، وما لم نسألك فابتدئنا. وما قصرت عنه مسألتنا من خير الدنيا والآخرة فأعطنا ولا تحرمنا. اللهم يا حي يا قيوم يا ذا الجلال والإكرام لا تدع لنا في مقامنا هذا ذنبا إلا غفرته، ولا هما إلا فرجته، ولا دينا إلا قضيته، ولا ميتا إلا رحمته، ولا ضالا إلا هديته، ولا خيرا إلا إلينا أسديته، ولا شرا إلا عنا دفعته، ولا حاجة من حوائج الدنيا والآخرة هي لك رضا ولنا فيها صلاح إلا قضيتها وأعنتنا على قضائها يا حي يا قيوم يا ذا الجلال والإكرام. يا حي يا قيوم يا ذا الجلال والإكرام. اللهم بلغنا من الخير ما نتمنى. اللهم بلغنا من الخير ما نتمنى. اللهم إنا نسألك العفو والعافية والمعافاة الدائمة في الدين والدنيا والآخرة. اللهم عافنا في ديننا ودنيانا وأهلنا وأموالنا. اللهم إنا نسألك أن تعافينا يا حي يا قيوم يا ذا الجلال والإكرام.
اللهم إنك عفو تحب العفو فاعف عنا. اللهم إنك عفو تحب العفو فاعف عنا. اللهم إنك عفو تحب سخطك وبمعافاتك من عقوبتك، وبك منك لا نحصي ثناء عليك أنت كما أثنيت على نفسك. اللهم صل وسلم وبارك على عبدك ورسولك محمد وعلى آله وصحبه أجمعين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم، وتب علينا إنك أنت التواب الرحيم، والحمد لله رب العالمين. اللهم صل وسلم وبارك.